السلام علیکم، میں ہاں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ اڄ سویرے سویرے ہک ہلکی ہلکی بارش آئی ہے، وی آئی پی موسم بݨیا ہے اڄ تاں۔ آؤ تہاکوں ݙکھینے ہیں اپݨا، اڄ تہاکوں جانوراں the farm ݙکھینے ہیں، جیویں روٹین ہے۔ آؤ چلدے ہیں۔ اے ݙیکھو وچھڑے وغیرہ، ماشاءاللہ۔ رات امکان کائنا، اے سائیلج پیسیا جانوراں کیتے۔ او تہاکوں اندر اپݨے ٻئے جانور ݙکھینے ہیں فارم دے وچ۔ اے اپݨا فارم ہے، اے اپݨا ماشاءاللہ فارم ہے جانوراں دا۔ ݙیکھو، اے چھوٹے چھوٹے کٹے گھن کے آنے ہیں، انہاں کوں تیار کرنے ہیں، تیار کر کے ول انہاں کوں سیل کرنے ہیں۔ ماشاءاللہ۔ جس جس بھائی کو اے جوان ہے جیڑھا انہاں جانوراں دا کم کریندے۔ کیا ناں ہے بھائی تیرا؟ اعجاز۔ اعجاز، ماشاءاللہ۔ کیویں کم جانوراں دا؟ بڑا زبردست۔ اچھا، اچھا، صحیح۔ اے ہے سارا ماحول۔ اے مکمل کھلا سسٹم ہے، جانور خود کھاسن ودے، پاݨی وی خود پیسن ودے، جانور وغیرہ خود اٹھیسن ٻہسن ودے، سارا سسٹم کھلا اوپن ماحول ہوندے انہاں دا۔ اے ݙیکھو جانوراں تلے ہݨ رات بارش آئی تاں صبح صبح بارش آئی ہے، تھوڑی تھوڑی ہلکی ہلکی، اے ہݨ صفائی وغیرہ تھیندی پئی ہے انشاءاللہ۔ اے ݙیکھو جی، تہاکوں ٻاہر the view ݙکھینے ہیں۔ اتھوں بھاݨاں دے نال ٻاہر the view, ماشاءاللہ ٻہوں پیارا ویو بݨیا کھڑے اڄ۔ سویرے سویرے بارش آئی ہے، دور دور تک ٻہوں وی آئی پی ویو بݨیا کھڑے۔ ݙیکھو ماشاءاللہ۔ جس جس بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اے ساݙا جانوراں the farm, ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو، جانور وغیرہ خود پاݨی پینن، خود ہی اٹھینن ٻہنن، مکمل خود ہی۔ بس صرف ملازم وغیرہ ہے پیا، ملازم انہاں کوں چارہ وغیرہ سٹ ݙتا، سائیلج وغیرہ بݨایا ہے، سائیلج وغیرہ سٹ ݙتا، جانور خود کھاندے پیندے رہ ویندے۔ تے ہݨ سارے ملازم ہݨ صفائی وغیرہ کریندا ودے، او سامݨے تہاکوں نظر آندا پئے۔ اے جی تہاکوں اساں ٻاہر دا ماحول ݙکھینے ہیں۔ اڄ ہلکی ہلکی بارش آئی ہے سویر سویر نال۔ تے ہݨ خیر موسم صاف تھیندا ویندے آہستہ آہستہ۔ اے ݙیکھو، اے سارا ماحول ہی وے، دیہاتی ماحول۔ اے سامݨے پئے سائیلج بݨیا پئے، سائیلج جانوراں کیتے۔ تے کوئی جانور ݙکھینے۔ اے ساݙا بندہ کھڑے تھیا۔ اے تے جانوراں ہک ملازم ہے، ملازم کھڑے تھیا۔ اے ویکھو سائیں۔ اے جی رات the time ہے، تقریباً 8 وڄ کے تے 7 منٹ تھی ڳئے۔ اساں شاپ بند کیتی ہے، دوستاں دا پروگرام بݨ ڳئے کہ بریانی کھاوݨی اڄ۔ اے ساݙا بھائی شاکر، ہیں بندے نے پکاوݨی ہے۔ اے ہݨ تیاری چالو ہے، سامان وغیرہ کٹا پئے۔ ٻہوں وی آئی پی اچھی مزیدار بریانی بݨسی انشاءاللہ، اللہ دے حکم نال۔ اے بھائی ساجد ہے، اے ݙو بندے محنت کیتی پن، باقی حالی غائب ہن۔ جیڑھے ٹائم باقی وی آ ویسن تہاکوں ݙکھا ݙیسوں انہاں کوں۔ گوشت دی ہے۔ اپݨی ماچس صحیح نا۔ اے بھائی حسنین آ ڳئے۔ اچھا جی، اے سارا بریانی تیار تھئی پئی ہے، بس دم ݙتا کھڑے ایں ٹائم۔ بس۔ 10 منٹ دیر ہے، 10 منٹ۔ کتنے منٹ دیر ہے باقی؟ 10 منٹ۔ 10 منٹ دیر ہے۔ اچھا۔ بھائی سامان وغیرہ کٹھا کریندے پئے ہیں، بس ول کھاوݨ دی تیاری فل ہے ایں ٹائم۔ کیوں حسنین بھائی، کھاسو نا؟ جی، جی، کھاسو۔ کھاسو، کھاسو۔ تے سلاد وغیرہ تیار کریندے پئے ہیں ایں ٹائم۔ وکیل کوں سݙیا میں۔ وکیل کوں سݙ یار۔ اچھا جی، اے اساں سلاد تیار کیتی ٻیٹھے ہیں ایں ٹائم۔ بس اے دم ݙتا کھڑے، تقریباً 5 منٹ باقی ویٹ کرݨا پوسی ہݨ۔ بس دوست آندے پن، دوست آ ونڄن تے بس چالو کرنے ہیں، کھانے ہیں۔ انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں، تہاکوں ݙکھیسوں کہ کیویں بݨی ہے بریانی۔ جئیں جئیں بھائی کھاوݨی ہے، آ ونڄن۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، کمنٹس کریسو، شیئر کریسو تے نال ہی لائک کریسو۔ تھی چکی ہے، تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیکھو، ماشاءاللہ۔ اے ݙیکھو جی، شاکر بھائی نے بریانی تیار کر گھدی ہے۔ اے وکیل بھائی آ ڳئے، حسنین بھائی آ ڳیا، باقی بھائی جیڑھے جیڑھے آسن انشاءاللہ ول کھانے ہیں۔ اے اچار آیا پئے، اچار کوں ݙیہدے ونڄو، ویسے وی منہ پاݨی آ ویندے۔ اچھا، اے جی اچار گھٹ سہی سرائے، اچار ہئی کم۔ اے اچار وی ٻیا منگوایا سے سپیشل شاپ توں۔ کیویں بݨی پئی شاکر بھائی؟ چیک کیتی وے؟ ماشاءاللہ۔ اساں چیک کر گھنوں یار ذرا۔ کرو چیک کرو۔ چمچ پے جیا۔ جئیں کھاوݨی ہووے آ ونڄے، مسکی بھائی دکان تے۔ بھائی دکان تے۔ صحیح ڳالھ ہے۔ اے آ ڳئے مشکی بھائی۔ ہاں۔ اے تھوڑا شرم کریندے ہیں۔ اچھا، بھلا ایہو ہے، ہک ولاگ وچ ݙکھایا سے، اے مہک ملک دی ماں ہئی۔ لیکن او کہنا اے مشکی بھائی ہے۔ اے او ہئی مہک ملک دی ماں جیڑھی بݨی ہئی۔ اے بھائی ہک نویں صنم آ۔ اے ساݙا آ ڳیا سائیں طاہر بھائی۔ اے صنم، صنم۔ اے سائیں آ ڳئے مکمل سائیں۔ اے فاروق بھائی ہے، ریڑھی تے مالٹے لیندے، مالٹے، شکر کھنڈ۔ اے بھائی فاروق نال رابطہ کرے۔ چلو بھئی سٹارٹ کرو یار، چلو بھئی سٹارٹ کرو یار، سٹارٹ کرو۔ ٹھیک ہے۔ اے مہک ملک دی ماں۔ اڄ کل میاں ہݨ تیل وغیرہ ہی آ ڳئے ہن، بس تیل لاوے ول دوبارہ کیا مانن۔ اے ہک ݙکھاؤ مرے۔ اے ساݙی صنم ہݨ۔ ہاں، صنم، صنم۔ ماندی ہے تھوڑی تھوڑی۔ ہاں۔ چلو یار، چلو، چلو یار، کھاؤ، کھاؤ، سٹارٹ کرو۔ بسم اللہ پڑھو۔ اچھا بھائی، تہاݙی موٹر سائیکل ٻاہروں کھڑی ہے۔ یار، میری موٹر سائیکل ٻاہر ودی ہے یار۔ لاک لڳ کھڑا۔ لاک لڳا ودے والے حالات کائنی اڄ کل یار۔ ہاں، فاروق ݙے آ، اتے چڑھا اتے۔ چلو یار، سٹارٹ کرو، کھاؤ مزے نال۔ انجوائے کرو، انجوائے کرو۔ جی، جی۔ کھاؤ بھائی، بسم اللہ۔ اچھا جی، تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تاں لائک کرائے، نال ہی کمنٹس تے نال ہی شیئر کرائے۔ میں چلدا ہاں۔ کدے ہیں؟ میں ختم تھی ڳئی۔ کھاوݨ پیوݨ ٻیٹھ رہے ہیں، گپ شپ لڳی ڳئے ہیں۔ ہاں۔ مرے کیا ہے تیرے؟ نہ کرو یار، میری ویڈیو نہیں۔ اوئے مرے، گروپ تے بھیجے پئے ہیں۔ ساری نہیں چلدی۔